جینیس، اے لبز ءَ ما اشکناں، مارا دنیا ءِ مستریں سائنٹسٹ سر البرٹ آئنسٹائن یات کیت۔ سر البرٹ آئنسٹائن یک بلاہیں انٹیلیجنٹیں سائنٹسٹ بوتا۔ ادا تک جب سر البرٹ آئنسٹائن وفات بوتا تو اوٹوپسی ءِ واسطہ، یعنی موت ءِ وجہ ءِ واسطہ جو ڈاکٹر اتکا آئی ءَ چارتگی، آئی ءَ چیروکائی سر البرٹ آئنسٹائن ءِ دماغ کشتہ برتگی، لٹرلی دزی کتا، دماغ کشتہ برتگی۔ تو گڑا ما شما اے ویڈیو ءِ توکا ہمے سائنٹسٹ ءِ بارہ ءَ زانن۔ منی نام ایم آر جے نصیر، مئے چینل نوک سبسکرائب بکن۔ Let's start. اے ویڈیو ما شما دو حصہ بر کننے، یکی سر البرٹ آئنسٹائن ءِ بایوگرافی ءِ بارہ، دومی آئی ءِ ریسرچانی بارہ۔ تو اسٹارٹ کننے۔ 14 مارچ 1879، اولم، جرمنی۔ یہودی فیملی ءِ توکا یک بچکے پیدا بی۔ پت ءِ نام ہرمن آئنسٹائن اور مات ءِ نام پولین آئنسٹائن۔ بچک باز ضدی بی۔ پیدا بوگ ءَ بعد باز ٹائم ءَ رند ہبر سکی۔ اے بچک وانگ ءَ ایکا زبر نیا۔ ادا تک یک ٹیچرے ایڈوانس ءَ گوشی، بیٹا تو زندگی ءِ توکا ہچ کت نہ کنے۔ بارے چیا ہما روچ ءَ ہما ٹیچر ءِ گپے نہ لگے، بلے اے پورئیں مسئلہ ءَ سیریس ءِ گوما زرت۔ جنون تو اے بچک ءِ توکا استا، محنت کت۔ تاریخ گواہیں اے بچک سپر برین ثابت بوت۔ دنیا ءِ مستریں انٹیلیجنٹ انسانے جوڑ بوت، جو آئی ءِ نامی سر البرٹ آئنسٹائن۔ تو گڑا ما شما اے پورئیں ویڈیو ءَ ہمیشی ءِ بارہ ءَ زانن۔ سر البرٹ آئنسٹائن 5 سال ءِ عمر ءَ بیمار بوت۔ ہما ٹائم ءَ ایشی ءِ پتا ایشی ءِ کش کنگ ءِ واسطہ یک کمپاسے ایشی ءَ آورت دات۔ اے کمپاس ءَ چارے آئنسٹائن وت حیران بو۔ آئنسٹائن اے گپ ءَ وت گوشی، اے کمپاس ءَ منی زندگی چینج کو۔ اے کمپاس ءِ وجہ ءَ من فزکس ءَ چہ انٹرسٹ بو۔ سر آئنسٹائن گوشی، اگاں من فزسسٹے مہ بوتیناں تو گڑا آ ضرور یک میوزیشنے بوتگا۔ پرچہ کہ آئی ءَ میوزک ءِ سک باز شوق بوتا۔ سنگتاں، دنیا ءِ زیادہ تر جینیسانی وڑا سر البرٹ آئنسٹائن ہم گونڈینی ءَ ایکا زیادہ ٹیلنٹڈ نیا۔ ادا تک سر آئنسٹائن 5 سال ءِ عمر ءَ شری سر گپے نہ زانتا، بلے آ جب اسکول ءَ شتا تو گڑا آئی ءِ توکا چینجز اتکا۔ سنگتاں، سر البرٹ آئنسٹائن یک یہودی فیملی ءَ پیدا بوتا۔ آئنسٹائن ءِ پت ہرمن آئنسٹائن یک کیمیکل کمپنی چلائینتا۔ آئی ءِ بزنس ایکا شر نہ بوتا۔ ہمے واسطہ 1894 ءَ آ وتی فیملی ءَ گوں اٹلی ءَ شفٹ بوتا تاکہ آئی ءَ اودا بزنس ءِ شریں آفیسرز بہ ملاں۔ آئنسٹائن ہما ٹائم ءَ اسکول ءَ وانگ بوتا۔ آئنسٹائن وتی وانگ ءَ یلہ داتی کت نہ کو، ہمے وجہ ءَ آئنسٹائن ءِ پورے فیملی جب اٹلی ءَ شفٹ بو، سر آئنسٹائن اسکول ءِ سرا کافی نفرت بوتا، پرچہ کہ اودا سکسس ءِ مطلب چیزانی رٹا جنگ اور اسکول ءِ رولزانی فالو کنگی۔ ہمے واسطہ فیملی ءِ روگ ءَ چہ بعد آئنسٹائن اسکول ءَ یلہ دا۔ ہما ٹائم ءَ آئنسٹائن ءِ عمر 15 سال بیتی۔ اے ویڈیو ساری اگاں شما سر البرٹ آئنسٹائن نہ زانتا، تو ایشی ءِ مطلب ہمشی تو سائنس ءِ جند نہ زانتا، تو سائنس ءِ جند نہ ونتا۔ انچو مردم گوشاں سر البرٹ آئنسٹائن ءَ 4 سال ءِ عمر ءَ تک گپ نہ جتا۔ جب آئی ءَ اولی برگیا گپ جتا تو دنیا ءَ ریکارڈ کتا۔ اولی برگیا سر آئنسٹائن ءِ گپ بوتگاں، soup is too hot، سوپ سک باز گرماں۔ سر البرٹ آئنسٹائن ءِ مات ءُ پت گوشاں تو گڑا ساری ءَ چیا گپ نہ جتا؟ گڑا سر البرٹ آئنسٹائن گوشی، انو تک سجہیں چیز شر چلتگاں۔ سر آئنسٹائن گونڈوانی وڑا زیادہ تر ءُ تابی نہ کو۔ آ یک سکونی انسانے بوتا۔ سر آئنسٹائن ءِ گونڈینی ءِ سوچ دگہ سوچے بوتا۔ آئی ءِ سوچ عام انسان ءِ سوچ نہ بوتا۔ آئی ءَ وتی پت ءِ کرا گوشتا، من بلائی بی بے پوجی نہ بی، پرچہ کہ پوجیانی زندگی آزادیں زندگی نہ ایں۔ آئی ءَ انچو لگتا اے پوجی آزاد نیاں۔ آیانی لائف مشینانی وڑا بوتا۔ جنگ ءَ چہ بعد مرنت۔ جنگ ءُ پساد ءَ چہ سر آئنسٹائن ءَ سک باز نفرت بوتا۔ آئی ءَ روڈانی سرا پوجی دیستگاں، آئی ءَ ہمے سوچتا، آئی ءَ ہمے گپ جتگاں۔ نوں ما شما میلیو میرکی گپ ءَ جننے۔ آ یک انٹیلیجنٹ اسٹوڈنٹ بوتا۔ انچو مردم گوشاں سر البرٹ آئنسٹائن ءِ سکسس ءِ پشت ءِ سیکرٹ وومن بوتا۔ آئی ءَ سر آئنسٹائن ءِ ریسرچ ءَ باز مدد کتا۔ سر آئنسٹائن ءَ میلیو ءِ گوما پیار بی۔ 1903 ءَ برن سوئٹزرلینڈ ءَ آ سور کناں۔ آئنسٹائن ءَ سور ءَ چہ ساری یک چکے بوتا، بیماری ءِ وجہ ءَ چہ اے چک وفات بوتا۔ اے چک ءِ بارہ ءَ مردماں ایکا معلومات نیست۔ 1904 ءَ آئی ءَ یک چکے بی۔ آ چک ءِ نام ءَ کناں ہنس البرٹ۔ 1910 ءَ آئی ءِ دومی چک بی۔ آ چک ءِ نام ءَ کناں ایڈورڈ آئنسٹائن۔ اور 1914 ءَ اے دوئیں الگ بنت۔ آئنسٹائن ءِ وائف دوئیں چکاں گوں الگ بی۔ 5 سال ءَ بعد دوئینانی درمیان ءَ ڈیورس بی۔ ڈیورس ءَ چہ بعد آئنسٹائن دومی سور ءَ کا السا ءِ گوما۔ آئنسٹائن السا ءِ کزن بی۔ سر البرٹ آئنسٹائن ءِ جنین ءِ قصہ ایں۔ آئی ءِ وائف یک روچے روگا بی تو گڑا آ یک ٹیلیسکوپے گندی۔ تو گڑا اے ٹیلیسکوپ ءَ جست کن، گوشیت اے چی یے؟ آ ٹیلیسکوپ والا کم مغرور بی اور ہمے سوچی کہ سر آئنسٹائن ءِ جنین ءَ من خیال ءَ آسٹرونومی فیلڈ ءَ کم معلومی۔ گڑا آ ڈائریکٹلی گوشی کہ ایشی ءِ سرا ما اسٹارز ءَ چاراں، ایشی ءِ سرا ما اسپیس ءَ چاراں، مشاہدہ کناں۔ تو گڑا سر البرٹ آئنسٹائن ءِ جنین گوشی، اے حیرانی ءِ گپے، منی مرد اے کاراں قلم و کاپی ءِ ذریعہ کنت۔ تو اے بو سر البرٹ آئنسٹائن ءِ بائیوگرافی۔ تو گڑا نوں آئی ءِ ریسرچ ءِ بارہ ءَ زانن۔ سال 1905 ءَ آئنسٹائن کس ءَ نہ زانتا، بلے 1905 ءَ آئی ءَ انچیں کارے پیش داشت، سر آئنسٹائن ءِ نام تاریخ ءِ توکا ہمیشہ ءِ واسطہ لکھگ بوت۔ دراصل سن 1905 ءَ سر Albert Einstein German scientific journals ءِ توکا چار پیپر ریلیز کنت۔ آئی ءِ نام چو اے وڑ باں، The Photoelectric Effect, The Brown Motion, The General Theory of Relativity, Equation of Mass and Energy. اے پیپر ءَ چہ ساری آئنسٹائن یک معمولی ایگزامینرے ات، بلے اے پیپر ءَ چہ بعد آ دنیا ءِ مستریں جینیسانی توکا شامل بوت۔ ایشی ءَ چہ بعد سر آئنسٹائن یونیورسٹی ءَ وانینگ ءَ لگت۔ گریویٹی سر آئزک نیوٹن ءَ ڈسکور کتا، بلے سر البرٹ آئنسٹائن ءَ چارتا گریویٹی چی یے اور گریویٹی ٹائم اور موشن ءِ سر ءَ چی افیکٹ کنت۔ سر آئنسٹائن ءَ ساری نیوٹن ءَ گریویٹی ءِ بارہ ءَ گوشتا۔ البرٹ آئنسٹائن ءِ کرا نیوٹن ءِ گریویٹی ءِ ڈیفینیشن ہم بوتا، بلے البرٹ آئنسٹائن چیزے الگ کنگ لوٹتا۔ ایشی ءِ واسطہ آئنسٹائن ءَ یک تھاٹ ایکسپیریمنٹے کتا۔ ایشی ءَ چہ ساری ما شما گریویٹی ءِ بارہ ءَ کمو زانن۔ گریویٹی چی یے؟ گریویٹی یک فورسے، انچو مردم گوشاں آئزک نیوٹن سروپے درچکے چیرا نشتہ بی، یک سروپے کپی آئی سرا لگی اور آئزک نیوٹن سوچی، اے سروپ جھلا چیا کا، برزا چیا نشو؟ ہمدا چہ گریویٹی ڈسکور بیتی۔ نوں من شمارا گریویٹی کم سمجھارینی۔ اے چی؟ اے یک قلمے۔ اے قلم ءَ ما یلہ دئے تو گڑا اے جھلا کپی۔ تو زانے اے چیا جھلا کپی؟ پرچا کہ گریویٹی ءِ وجہ، زمین ءِ کشش ثقل ءِ وجہ۔ گریویٹی ءَ اردو ءَ گوشنت کشش ثقل۔ تو گڑا ہمے وجہ ءَ چہ اے قلم کپی۔ زمین اے قلم ءَ یپی وتی توکا۔ ہمے واسطہ کپی۔ اگہ ہمے قلم ءَ ما اسپیس ءَ ببری چو یلہ بدئیں، تو گڑا اے قلم نہ کپی۔ نوں تو گوشے اسپیس چی؟ اسپیس ما گوشاں خلا۔ اسپیس ءَ اردو ءَ گوشاں خلا۔ تو انچو بسم آزمان۔ ما آزمان ءَ رواں، ما زمین ءِ برزا رواں، اوزون لیئر ءَ چہ برز رواں، تو گڑا اسپیس کیتی۔ انوں تو برو اسپیس ءَ، اے قلم ءَ یلہ دے، اے قلم نہ کپی۔ کپگ ءِ جاگہ اوشتی قلم۔ کمو اینگو آنگو موو کن، بلے اے قلم زمین ءَ چو نہ کپی۔ تو گوشے پرچا؟ پرچا کہ اسپیس ءَ گریویٹی نیستی، گریویٹیشنل فورس نیستی۔ نوں ہمے وجہ ءَ اے قلم نہ کپیتی۔ ما شما دگہ ویڈیو ءِ توکا گریویٹی ءِ بارہ ءَ زانن نے، بلے ایشی ءَ چہ ساری ما شما وتی ٹاپک ءِ نیمگا کان نے۔ ہمے پیما من ترا گو اسپیس ءَ اودا قلم ءَ چو یلہ دیئے نہ کپی۔ نوں البرٹ آئنسٹائن ءَ سوچے، فرض کن ما اسپیس ءَ یک ڈبہ ءَ برو، شما اسکرین ءِ سرا گندگا ئے، اے ڈبہ اسپیس ءَ یلہ ایں، فار ایگزامپل، اے ڈبہ ءِ توکا بچا یک دوتکے مانی۔ اے دوتک اسپیس ءَ، من ترا گو اسپیس ءَ تو یک چیزے یلہ دے، آ بالے گڑا بالے۔ آ چاہے گاڑی بہ بی، آ چاہے ٹرکے بہ بی، تو ٹرک ءَ یلہ دے، ٹرک بالے۔ بن نہ کپی۔ نوں ہمے وڑا اے دوتک بی بال۔ نوں اے ڈبہ ما زمین ءِ سرا بیاراں تو گڑا اے دوتک ڈائریکٹ کپیتی، پرچہ کہ زمین وتی نیمگا کشیتی، دوتک ڈائریکٹ کپیتی۔ نوں اے دوتک ءَ معلوم بی کہ ما زمین ءِ سرا اتکگوں، بل اے دوتک بندی۔ نوں دوتک ءَ معلوم بی واقعی ما زمین ءِ سرا یلہ۔ وھدے کہ اے اسپیس ءَ گڑا یک تو ہمے بکسا یک چنگے بجاں اور برزکائی کشی۔ انچو مطلب باری برزے نیمگا چی، آ دوتک توکائیں برزے نیمگا چی باری۔ تو گڑا ہمے پیما اے دوتکے پاد پدا ہمے ڈبکے سرا کپی۔ نوں ہمے پیما تو وھدیکہ اے چنگا چی برے ڈبکا، گڑا دوتک اے جاگہ چی پدا وتی ڈبکے سرا کیتی، وتی مطلب پادے زمین ءَ ٹچ بنتی، ہمے ڈبکے سرا کپیتی۔ تو گڑا دوتک ءَ نوں معلوم بی کہ ما زمین ءِ سرا، بلے دوتک زمین ءِ سرا نہ ایں۔ نوں ہمیشی ءَ گوشگ بی ایکسیلریشن۔ ہمے پیما سر البرٹ آئنسٹائن ءَ معلوم بی کہ ایکسیلریشن اور گریویٹی اے دوئیں یکے چیز ءَ۔ اے یک نوکیں سوچے بی، اے یک گریویٹی ءِ نوکیں اندازے ءِ چارگے بی۔ آئنسٹائن ءَ مارا لائٹ ءِ بارا بھی گوشتا، لائٹ گوشاں روشنی ءَ، مارا روشنی ءِ بارا بھی گوشتا۔ اور ہر چیزے بھی بی، اسپیڈ آف لائٹ ءَ چی زیادہ تیز شت نہ کن۔ اسپیڈ آف لائٹ مطلب لائٹ ءِ اسپیڈ۔ ایشی مطلب ہمیشی کہ روشنائی ءِ اسپیڈ۔ انو فار ایگزامپل روچ ءِ روشنائی ءِ اسپیڈ۔ یا ہما لینٹ چالو کنن، لینٹ ءِ اسپیڈ۔ ایشی ءَ چی تیزتر مئے یونیورس ءَ، مئے کائنات ءَ ایشی ءَ چی اسپیڈ تریں چیز نیست۔ انو فار ایگزامپل ما یک لیزرے چالو کئیں، ادا چہ کراچی ءَ یک بٹنے جئیں، ادا چہ کراچی ءَ یک سیکنڈے گوں مرو، یک سیکنڈے نہ لگی، اودا سر بی۔ نوں ایشی ءَ ہمے لائٹ ءَ، ہمے لیزر ءَ جو استے ما ماہ ءَ جئیں۔ نوں ماہ ءِ سرا 3 سیکنڈ لگی۔ یک، دو، سے۔ نوں ماہ ءِ سرا روتی کہ ہاں منا لیزرے جنگا ایں۔ نوں ایشی ءِ اسپیڈ سک باز تیز ایں۔ ایشی ءَ چہ تیزتریں چیز نیست۔ اگاں ما لائٹ ءِ اسپیڈ ءَ اصلی ءَ بگوشیں تو گڑا 299,792 کلومیٹر پر سیکنڈ ءَ روت۔ ایشی ءَ کمو سمجھارینیں بلوچی ءَ۔ انو یک سیکلے اسپیڈ ءَ روگا ایں 100 ءَ، 100 اسپیڈ ءَ روگا ایں گھنٹہ ءِ سرا، 100 کلومیٹر پر آور، یعنی کہ یک گھنٹہ ءَ 100 کلومیٹر روت۔ اگاں تربت ءَ چہ گوادر روگی ایں، گوادر فار ایگزامپل 200 کلومیٹر ایں، 100 ءِ اسپیڈ ءَ برو تو گڑا 2 گھنٹہ ءَ گوادر ءَ سر بے۔ اگاں 100 ءِ اسپیڈ ءَ برو مینٹین بکن، ایشی مطلب ہمیش۔ نوں لائٹ 2 لکھ من ترا گو 99,792 کلومیٹر پر سیکنڈ ءَ روت۔ سیکنڈ ءِ سرا اچو کلومیٹر روت۔ البرٹ آئنسٹائن ءَ یک بلائیں ایکویشنے داتا۔ آ ایکویشن نام E is equal to mc square۔ Einstein Special Theory of Relativity۔ اے گوشی یک آبجیکٹے موو بکن لائٹ ءِ اسپیڈ ءِ گوما، انو من ترا اسپیڈ گو، ہمے اسپیڈ ءِ گوما موو بکن تو گڑا آئی ءِ ماس بڑیت۔ اگاں یک چیزے ریسٹ ءِ حالت ءَ ایں، آ 1000 kg بہ بی، 1000 کلو بہ بی، تو آ لائٹ ءِ اسپیڈ ءَ روگ ءِ کوشش ءَ بکن تو گڑا آئی ءِ ماس تیزی ءِ گوما بڑی۔ ایشی ءِ مطلب ہمیش ماس ریلیٹیو۔ نوں ما شما اے فارمولہ ءِ توکا رونے۔ E is equal to mc square۔ 1905 ءَ اے فارمولہ البرٹ آئنسٹائن ءَ داتا۔ ایشی چہ ساری نیوٹن ءِ ہما سئیں قانون چلتگ۔ 1905 ءَ چہ ساری مردماں اے گوشتا میٹر اور انرجی اے دوئیں الگ الگیں چیزاں۔ اے فارمولہ ءِ ذریعہ معلوم بو انرجی اور میٹر یعنی کہ ماس اے انٹرچینجیبل ایں۔ اے یکیں چیزے دو الگ الگ قسم ایں۔ انرجی ماس ءِ توکا چینج بوت کا اور ماس انرجی ءِ توکا چینج بوت کا۔ E is equal to mc square۔ E مطلب انرجی، M مطلب ماس اور C مطلب لائٹ آف اسپیڈ۔ ساری ءَ گوشتا ماس تو ماس ایں، یک چیزے روگا ایں تو روگا ایں۔ بلے وہدے کہ جب سر البرٹ آئنسٹائن ءِ جنرل تھیوری آف ریلیٹیویٹی ات، اگاں یک چیزے لائٹ آف اسپیڈ ءِ گوما روگا ایں تو گڑا آئی ءِ ماس ویری کنت۔ تو اے بو جنرل تھیوری آف ریلیٹیویٹی اور سر البرٹ آئنسٹائن ءِ جو استے بایوگرافی۔ گڑا نوں شمارا چون لگے اے ویڈیو؟ شما جھلا کمنٹ سیکشن ءَ مارا گوشت کت کن۔ مئے چینل نوکے سبسکرائب بکن۔ تو منی نام ایم آر جے نصیر۔ مئے چینل ءَ سبسکرائب بکن ءُ بیل آئیکن ءَ بجن۔ ما شما ملنت دگہ ویڈیو یا، انوگی واسطہ گڈ بائے۔